سئیں، اساں ویندے پیوں، کل آپے ملسوں۔ ساکوں ٹائم کائیں نہیں، اساں دکان تے ونڄݨے۔ ہاں، تھوڑا ہی آ دکان تے بتھوڑ کیوں بݨیندے پئے وے، ہیں؟ کیوں توں بݨایا کنے ویڈیو، اساں ویندے پیوں، بس ٻے یار ساکوں نہ سڑائے پیا، اساں ویندے پیوں۔ یار، کھڑی ڳئی کیا؟ اوئے ادریس۔ السلام علیکم آل ویور، امید کریندا سارے بہن بھائی ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے اڄ ویور کجھ ویڈیو دی شوٹنگ کیتے سے، مکمل ساری ویڈیو نہیں تھی سڳی تے تقریباً کوئی ادھ گھنٹہ تھی ڳئے اساں واپسی آ ڳیا سے۔ تے گرمی جیویں کہ تہاکوں نظر آندی پئی ہوسی، تہاکوں خود کوں وی محسوس تھیندا پیا ہوسی، گرمی کافی زیادہ ہے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں گھر دو۔ ماشاءاللہ شوٹنگ ٻہوں ہی اچھی تھی ہے، جیڑھا کہ کل اساں ڈرامہ بھیجے سوں نا، ٻی ڳالھ کنا ہوسی۔ تے مزے دی ٻی ڳالھ ہے، سارے جیڑھے اداکار ہن اپݨا او اتھائیں کر آ چکے ہن، تہاݙے نال ہن نال ملاقات کرویندوں، گپ شپ لویندوں۔ اے ٻیٹھن وے شہزادے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ ہاں گدا، کوئی ٹینشن تاں کائنی؟ نہ سائیں، ٹینشن ایں وجہ ہے یار، دوست سارے ویڈیو ݙیہدے ہن، انہیں کوں اڄ ٹینشن ہوسی، ویڈیو اپلوڈ کیتا کائنی۔ اساں معذرت چاہندوں، انشاءاللہ کل ویڈیو زبردست بݨیسوں، تہاکوں پسند ہوسی۔ ہاں، تے او تے میں ݙسا ݙتا میں کہ جیڑھا نا کجھ وچ شوٹنگ تھی ڳئی ہے، کجھ ڈرامہ بݨ ڳئے تے کجھ بݨاوݨے جیڑھا کہ کل اساں اپلوڈ کریسوں۔ کجھ مصروفیات تھی، اس لیے اساں کینسل بݨایا، کل انشاءاللہ بݨیسوں۔ کوئی شوٹنگ کیتے تھے؟ ٹھیک ہے نا سائیں، کجھ مصروفیات تھی، اس لیے اساں ڈرامہ کینسل بݨایا۔ کینسل بݨایا۔ اے ہنی فلماں گدا، ٻی ڳالھ کائنی ہم جے۔ اچھا، ہاں وے جڑکو یار، توں اپݨا حال ہے۔ ہاں، ٹھیک ہاں۔ ڈرامہ بݨیندا رہسیں ہݨ؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ کوئی ڳلیں کوں کیا لئی ٻیٹھی، کیا کھادی؟ چاول مرغی۔ چاول مرغی۔ تیرا ناں کیا ہے؟ سہیل۔ مچھاں پیا تو ہے، سٹالی مچھاں نہ کتے دا وپاری۔ اچھا، سہیل سٹاری مچھاں نہ ݙاڑھی تے انجاں کتیاں دا وپاری۔ ہاں، وے توں سݨا چڑکو۔ سچ۔ اے سئیں سارا اداکار وی ٻہوں ہی پیارا، ایندی جیڑھی ایکٹنگ ہے، ٻی ڳالھ کائنی۔ جیویں کہ پہلے ایندے ڈرامے ݙٹھا ہوسی تساں، او کیڑھا ڈرامہ ہئی تیرا؟ ٻانہہ بھنیا؟ ٻانہہ بھنی۔ ہیں؟ ٻانہہ بھنا۔ ہاں، ٻانہہ بھنا۔ تے اصل تیرا ناں کیا ہے؟ ݙسا چا انہاں کوں۔ سمیع اللہ۔ ہیں؟ سمیع اللہ۔ ویور اینکوں چیک کرو، قد قامت چیک کرو، ایندے جیویں نا طبیعت صحت چیک کرو تے ناں سمیع اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں ہی پیارا ناں ہے۔ تے اے ٻیٹھے ہوئے ٻیا چنکو یار، اے چیک کریسو، وال ݙیکھو، ہیں؟ ٻی ڳالھ کائنی، ساݙا ہیرو اصل ایہو ہے۔ تیرا ناں کیا ہے؟ محمد زین۔ محمد؟ زین۔ پڑھدا پئیں؟ جی۔ ڈرامہ بݨیندا رہندیں تاں؟ جی۔ چلو ٹھیک ہے۔ تے اللہ پاک تہاکوں ساکوں یکیں کوں خوش رکھے۔ ولا ہک دفعہ آہدے پئے ہیں جو ڈرامہ اساں کجھ بݨا گھدے، لیکن کجھ بݨاوݨا ہئی، ایں وجہ کر تے کجھ مصروفیات ٻئی وی ہے، جیندی وجہ کر تے پورا ڈرامہ نہیں بݨیا تے اساں وی اپلوڈ نہیں کیتا۔ تے ویور، اڄ جیڑھا نا موسم ٻہوں ہی پیارا بݨیا کھڑے، اے تہاکوں آسمانی ویو we check کرا ݙیوں۔ تے سارا دل اے آہدا پیا ہے بھئی غیر حاضری نہ آوے۔ اڳے کافی غیر حاضریاں کیتی کھڑوں تے کوشش کریسوں انشاءاللہ ہݨ نال دے نال ہک ٻئے دے نال چلدے ہوسوں۔ ݙیکھسو اے رادی پئی وے ماشاءاللہ کھجی، ڈینڈا کھجی، اے سارا ݙاݙا سئیں جیڑھا نا سئیں اے خان پور گھن تے آیا ہئی تے ماشاءاللہ ٻئے میݙے بھائیں دے گھر وی لڳیاں کھڑیاں نے کھجیاں۔ تے اے جیڑھا گندوڑا تے پنڈ جیڑھی ہے نا آخری ہوندی ہے ماشاءاللہ ٻہوں ہی۔ تے اے چیک کریسو، اے یکا ٹوٹل جتی وی پھلواریاں، ٻوٹیاں وغیرہ راجا پن نا سئیں، اے زہیب خان۔ اور تے ݙیکھ بھائی، بائے۔ Bye bye. Bye bye. تے ایندی کافی محنت ہوندی ہے، ایندے وچ زیادہ تر توجہ سئیں ایہو کیتی رہندے۔ تے اے چیک کریسو، اے سہیل خان دے کم ہن وے۔ ٹوٹل جتی امب رادھے کھڑے نا، ہیندے کم ہن وے، تیرے کم ہن نا؟ ہیں؟ چلو۔ اے ٹوٹل امب سنگت اے چیک کریسو، ماشاءاللہ پھل وی نظردے پن ٻوٹیاں دے اُتے۔ اے گرمیاں نا کھل کنوں ٻڈے ودن۔ تے پرلی سائیڈ توں جیڑھا نا سئیں، اوں سائیڈ توں سین توں وی ٻوٹیاں شوٹیاں رہندے پیسیں۔ کیوں گھر وچ ہیں؟ اچھا، امب پروں وی رادھے پن۔ تے ماشاءاللہ کجھ ݙینہہ تک سیٹنگ پرلی سائیڈ توں وی تھی ویسی، اتھاں وی پھلواریاں ٻوٹیاں رہا ݙیسوں۔ آؤ نکلوں ٻاہر۔ تے ڄلدے پئے ہݨ ٻاہر والی سائیڈ توں، جوں ہی اساں گھر کنے ٻاہر نکلدوں نا سئیں، اے چیک کریسو۔ آؤ سئیں۔ تے اے آؤٹ کلاس the ساکوں جیڑھا نا ویو ملدے، ماحول ملدے، تے نکل ویندے ہیں ڳالھوں ٻاہر والی سائیڈ توں۔ تے اے چیک کریسو، جوں ہی اساں گھر کنوں ٻاہر نکل تے آندے ہیں، تے ایویں ٻتھاڑ کیتی کھڑا ہوندے۔ کیا ہے بھائی؟ اوئے۔ چلو خیر، اے ماں جھیڑا شیڑا لئی ودا سی۔ ڄلوں والا؟ ہاں سئیں، آؤ۔ تے ڄلدے پئے ہیں، ٻہوں ہی پیارا۔ اے چیک کریسو، جھنجھڑ شنجھڑ جائیں بھرا وی گھنݨا ہووے، جلدی جلدی ساݙے نال رابطہ کریسی، کیوں اتھاں جیڑھیاں مرغیاں ایں جھنجھڑ وچ پئے تے ویندن، ول نہیں ولدیاں۔ کیوں؟ کتے، ٻلے، اے چا گھندن، اے چیک کریسو، بالکل جنگل بݨیا کھڑے وے۔ تے ٻئی ڳالھ کائنی، ویڈیو بݨاوݨ واسطے اتھاں ہیں۔ سئیاں، کیڑھا مرغیاں آندے نے، بندے چا گھندے نے، کیا کتے ٻلے چا گھندے، بچدا کائنی۔ کئی بندے چاون تے او ایہو پکیسن، بریانی پکا گھندے، کیا قورمہ پکا تے کھا چھوڑن۔ نہیں یار، نہیں، حرام ہے۔ چوری تے بالکل کرݨی کائنی۔ تے ویور او چیک کریسو، ایں سائیڈ دو کیویں بادل یا کہ ماحول بݨے کھڑن۔ اے چیک کریسو، بالکل میری انگل دے سامݨے بادل عجیب بݨے کھڑن پورے۔ اے چیک کریسو، آسمان تے کتھائیں وی تہاکوں اینجھا ماحول کائنا نظر آوسی، جیڑھا کہ اے وقت بݨیا کھڑا ہے۔ اے تہاکوں ویور انجوائے کراوݨ واسطے ٻاہر توں نکل آئے ہیں۔ اے چیک کریسو، بالکل ٻہوں ہی پیارا ماحول ہے تے سورج، ٻئی ڳالھ کائنی، کتنا ہی سوہݨا تے پیارا مناظر پیش کریندا کھڑے۔ بابا، لک پیش ویڈیو بݨینو۔ ہیں؟ بھائی، ایݙے نہ پاؤ۔ ایݙے ہی بݨینو، بھائی، ایندے وچ بݨینو یار۔ یار، ایݙے نہ پاؤ تساں۔ آؤ، آؤ۔ بھائی، آؤ۔ یار، ڳالھ سݨو۔ ہاں۔ اُرتے ٻاہر نکلو۔ انجوائے کریں تے کیا ہے، ان طرف اللہ دا بندہ کوئی نقصان تھی ویسی ہٹدا۔ زیادہ ایݙے ہی ویڈیو کہیں کن سے بݨائے، میرا دل آ ایݙے ہی بݨینو۔ بھائی یار، بعد بݨا گھنسوں، خیر ہے، ایݙے بݨاوݨ لازمی ہے۔ ݙیکھ، اے پیارا ماحول ہے، ٻہوں خوبصورت ہے۔ پہلی دفعہ ایݙے ہی بݨیندے، وجہ ایہا، ٻئی کئی وجہ کائنی۔ پہلی دفعہ ایݙے کوئی حدیث لکھیا پیا ہا بھئی ایݙے لازمی بݨاوݨے۔ پر ݙے گھنسن، ایݙے آوݨ ہی کائنا ݙیسن۔ ویور اے سارے کہنوے، اے بالکل ہی ہمسائے ہوئن سارے۔ تے ہمسائے جیڑھا کہ آہدے نا سی خدا رسول کوں پیارے ہوندن، کہیں دا نقصان نہ کریجے۔ اے چھوٹے چھوٹے بنچو ودن، اے ساݙے کنے جھلیندے وی کائنی، نہ رکدن ساݙے آکھے تے۔ تے جنہیں وچ پاسن کہیں ٻوٹے تے وی لت آ ڳئی، تے اے وی کھل کنوں پہلے کنے ٻڈھا پئے۔ ڄلوں ٻاہر دو۔ سئیں، اساں ویندے پیوں، کل آپے ملسوں۔ ساکوں ٹائم کائنی، اساں دکان تے ونڄݨے۔ ہاں، تھوڑا ہی آگ دکان تے ٻتھاڑ کیوں بݨیندے پئے وے، ہیں؟ کیوں توں بݨایا کائنی ویڈیو، اساں ویندے پیوں، بس ٻے یار ساکوں نہ سڑائے پیا، اساں ویندے پیوں۔ یار، کھڑی ڳئی کیا؟ اوئے ادریس۔ بݨیندے کائنی وے۔ یار، بݨیندے پیسے ٻیا کیویں ویڈیو بݨیندی ہے؟ بݨیندے تے ودوں۔ اساں تہاکوں اڄ نہیں ویڈیو بݨیندے، تساں نہیں منیندے۔ اے تساں ساری نہیں منیندے، اساں کیویں آوسوں؟ اچھا، حقیقت جیڑھی ڳالھ ہے، اے ویندا پیا، بدمعاشیاں نہ کرو، اے بدمعاشیاں نہ کر میرے کوں۔ اچھا، سدھی جیڑھی ڳالھ ہے نا، ایں ونڄݨے دکان تے، ایکوں پتہ ہے اگر لیٹ تھی ڳئی تے ولا پیو ایندا کریسی لتریشن۔ ایں وجہ کر تے اے ویندا پیا دکان تے، اے؟ ایویں سئیں، ایویں۔ ہاں، بات ہے۔ تے اللہ پاک تہاکوں ساکوں سلامت رکھے۔ جیویں محبتاں ونڈیندے پیوے نا سئیں، ایویں محبتاں ونڈیندے رہوائے۔ تے ملسوں ہک پیارے تے مٹھے ولاگ اچ۔ تے سوہݨے سوہݨے کمنٹ، لائک یار لازمی کر گھدا کرو۔ تے ٻہوں ہی کمال محبتاں کرݨ دا شکریہ۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ Bye bye. Bye bye. Bye bye. Bye bye. اے کنے کیا پاتی کھڑی؟ روپیاں۔ روپیاں؟ اے چیک کرو، اے ٻیر ہن وچ نہ پیٹھے ونڄے پروں۔ یہ کیا چیز ہے؟ روپیاں۔ روپیاں۔ روپیاں نہیں، کیا ہے؟ سدھی ڳالھ ہے۔ Hand free. Hand free ہے۔ لکھ دی، اے ݙسیندے کائنی پئے، ہینڈ فری تے روپیاں۔ حالانکہ اے او کیا ہے، نم دے او یہ ہن، گوکے۔ گوکے کائنی۔ ہاں۔ ٻیا یہ نا، ہینڈ فری۔ ہیں؟ Hand free. Hand free ہن۔ تے ویور، اے میرا چھوٹا چھوٹا بیٹا ہے، تہاکوں پہلے وی کئی دفعہ ویڈیو ݙکھائے سے۔ اے وال شال رات ایندے بݨوائے سے، بدمعاش اے وال، ایہے جتنا صرف بݨاوݨ ݙتس۔